اعوذ بالله من الشیطان الرجیم بسم الله الرحمن الرحیم. سپاس الله ایدان حضار گرامی خدمت الله سلام عرض بد. در این سنتی گفتگو بی موضوع پو احکام مبتلا به این احکام روزه این روزی احکام کو این چیک پچی این زربان نیت ایت خدمت الله عرض سونس نیت چی این زربایت پو اور نیت نام چی می این زربایت پو. اما در این سوال پدو این که آیا رمضان روزی نیت پو هر جگی یا هر چند لچیمو بهتر اینا یا از اول ماه مبارک رمضان الزاگوی کنن پورا ماه رمضانی دو رشچی کری چیمه تو بهتر این. جناب آیت الله سستانی حفظه الله فی اپوس کسل بیمود که از اول ماه مبارک رمضانی که نکره آخر تک نار کل رمضانی روزه دوت واجب قربتان الی الله جل چیمو بهتر این هر چنی انانگاسی نیت پو چیمو پچسا. اور یون صفو مسئله یاد که احکام یاد آخرین وقت نیت روزو نتی آخرین انانگاسی نیت چینگت जब योफी प्यापो योफी बांपो ग्वाचिक नरे दो माना पुदो इनकी एहतियात वाजिब जरिया नंगासी नियत ब्याइट पिन नियत पुदो इनकी nga योफी प्याक अजान इकने खेरे ता शामी मगरिबे ने अजान tek nga सी nga स्ट्रून से यगत दे चीज़ात कुनिशिदाना की रोज़ा बातिल ब्याइट पोशिदाना रोज़ा चक पैत पेशिदाना दे तमाम लस्सिर कुन्यामिश nga स्ट्रून से यगत क़ुर्बतन इला अल्लाह ज़रबैत पिन दूर ज़रबैत पिन नियत. और यौन सोफो गास सुचिंगेसी योखफी बांपो पचसा दुनला रोजो दुक्तुक माह रमजानी दे रोजो वाजिब दुक्तुक जमान पुसा मुअय्यन युत और बिदून नियत रोजो वाजिब इन अम्मा नियत बसमत बिदून नियत को नियत तासद माह रमजानी रोजो वाजिब इन नियत पो को बसमत अम्मा दे शख्स पो नियत तासद. نیت تافید پیشوکتون کو قبل الظهر ظهری بامپو پتس دون لکل نیت ست ناره کوسی روزوی نیت بیارگوس پین اور کوئی نیت پو صحیح اندر آغاسی کسل بیون. اور یون صفو گاسو چک اگر یوفی کا کوسی بدون نیت سهریوزو سے نیت تانست اما کل نیت ست بعد الظهر سکین تایم کل نیت ست سن آغاسی کسل بیون کی کو دو اهل بیس پی بدن نیت پو و کوئی روزو صحیح من و ده شخص پر ضروری این که تا اذان مغربی بانگ تونی من پتک تمام دل لسیر کن ده چیزات کن که روزه باطل بیایت پشن سوس تون سیاق پرگوز اور روزو بی کوسی جوک تو قضا سکو دوک پرگوز. یون صوفو سوال یود که گاسو چیگیسی روزه قضا یود یا کفاره چیگ دوود کدو کوسی روزه قضا دوک تو یا کفارو کوسی کلی فری کوسی دو کیونو مثلا کوسی نیت بکنگا روزه قضا دوت واجب قربتان الی الله یا کوزر کنگا روزه کفاره دوت واجب قربتان الی الله زر کوسی نیت بک لیکن رمضان جو لازم من یاننگلا نیت بیایت بو اگر رمضان این نره یاننگلا دیو نا روزه دوت واجب قربتان الی الله زر تو ماه مبارک رمضان این جو چان لازم من خود بخود ماه رمضان کرینو کھا حساب گوایت بین شمار گوایت بین. اور یون صفو مسئله یاد که اگر گاز سوچک کل موزین دکتو کی دیو ماه مبارک رمضان این لیکن کوسی عمدن کوسی نیت کوسی بس پمد غیر رمضان کوسی نیت بسد زوز اسنا ماه پوزن ماه مبارک رمضان این لیکن کوسی روزو بی نیت پو رمضان نیت بسمت دوست کو عمدن این سهوان من جره فراموشی من کوس عمدن کوسی غیر رمضان کوسی روزی نیت بسد. آیا دیلو چی گوید آیا دی روزو رمضان حساب گوده یا گوامد. جناب آیت الله سستانی فی اپوسی کسل بیمود که دیو کوس قصد پر رمضان بسمت نیت پر رمضان بسمت مبس بید بشلا چونکه زوزن ماه مبارک رمضان این کو رمضان زی اور رمضان روزی کو حساب گوامد زر کسل بیمود حساب گوامد زر بیمود آیت الله فی اپوسی. یون صفا اگر گاسو چیزی نیت بی ماه رمضان اول انزل کوسی نیت بک روزه دکتو اور جوک تو کلا وسط روزینو
قبل الظهر بعد الظهر كل موزين سون تخفصون كل علم سون كي ديرين رمضان سومين سو رمضان نيس انسو آيان كو روزو صحيح نيامين كو روزي اول نيه كي دوست آية الله سيستاني في بوسك سال بيموت كو اول نيه بس دوست اما كل موزين سون جوكتو كي رمضان سومين سو سومين سو بجين سو غاين سو كان اشكال مت كو دو فيت بروزو صحيحين وروزي ماه مبارك رمضان حساب قايد بين. والسلام عليكم ورحمة الله وبركاته. اللهم صل على علي بن موسى الرضا المرتضى الإمام التقي النقي وحجتك على من فوق الأرض ومن تحت الثرى الصديق الشهيد الصديق الشهيد الصديق الشهيد صلاة كثيرة تامة زاكية متواصلة متواترة مترادفة كأول ما صليت على أحد من أوليائك رحمة الله وبركاته عليكم أهل